آخر زمان مخيل نديا يا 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 هاي لا دلا هاي لا دلا لا بعرض لا لو خني عدلا انا جار عدلا لا لا دلا مقاينات بجوكي دلا تجمع خوشي عما سردك دلا لا تخش بحران فردك دلا لو بعار بسي خنيا بسي لو نجار بسي لو لا مال خراباي تجمع برود قري لا بشادنا عليه لا دلهم قوم زارت تماشناكي لخلقوا عالمي بالزنا زران وبران ادنوي مقوي مزارت تماشناكي لحالي خوي خراب لسر سرقون لنقي خاص لبجنا بكراس دلو تخوين بوي همي قضا تمن برزار رونكي جوا تخوين بوي همي قضا تمن بردار رونكي جواي جلا جرين كتهن نواي نتبوي بكنا زبوي جلا جرين كتهن نواي نتبوي بكنا زبوي خونا من بون يا هوا من فعل بكير قد دير هوا خونا من بون يا هوا من فعل بكير قد دير هوا از شربم قروب شبان نتبوي بك نزوي از شربم قروب شبان نتبوي بك نزوي عفرين باغ گلایا عفرین باغ گلایا شورشامم گناهایا دلالمم گناهایا عفرین باغ گلایا عفرین باغ گلایا شورشامم گناهایا دلالمم گناهایا تحرفينا أكاد رامي السم والله ونجنينا أكاد رامي السم والله ونجنينا دخاو كريم لسر في تفتي خو كامل الله ليلة خده اجبر ابدا انها زحمه بس جون يعني شاتم بينه انه مثلا وقتی من جبو من تنایا یعنی ام بیجن
انه از جبو از بخو بفكرم وقت كم دبي يعني جرنا بس يعني واكيد بين دي سوجي دور دبي روجني هنا از وقتی یارمتی دکم یا از شتی چه دکم به ملت مرا از هوا جمن نوعی جنوعی هوپیس یعنی از کیف خوش دبم از پنیشم این وقتی از ایتیم 3-4 ساعت و منام داره معنی نشاطی که چیکن ملتی ما شتی کیف دا بینه از کیف خوشم از نپنیشم و از نپ تقهرم یوجی مثلا کاری خودکم از وقتی حتی وقتی از بزنسی خود چه دکم جبر از بزنسی نه جبوی منه شو ملتي ما يجيش يعني از وقتی ده يعني يمكن تزونه بس ملت انزل برزونينا وقتی ما از کاری خود کم بزنسی خود کم از و بزنس لو ترى رودنم وني مازن قالمون بن قعرب بن قكرمانج بن قصيني بن بر جنسيات هنا امريكي بن از بقينا رودنم دبنت كي تشي ادماس كردما جدو دبن جني كرد بنوصله هم زونه جنه کرد نه جهاتینا یعنی فهوا جمروجی نه بس کاری کی بس به بزنسی خو کاری خو مازن دکم یعنی کی دبن به هذا ولات خوش به نبی ولات خوش مازن دکم باش از بالمانی به eine we percept bekommen was mit der Almani was motiviert sie persönlich Sport Kunst und Kultur zu unterstützen insbesondere kurdische Aktivitäten in der Diaspora. Ja, also ich finde es für mich so spannend und ich freue mich auch über jede Aktivität und alles, was ich durchführe, ist überhaupt nicht für mich so übel oder das tut mir auch nicht weh, weil wenn ich, keine Ahnung, auch 4-5 Stunden manchmal fahre, um eine Aktivität zu machen, trotzdem fühle ich mich so gut, weil ich nehme das für mich alles Hobbys. Manchmal ist nur anstrengend, weil ich keine private Zeit habe. Ich vergesse manchmal mich selbst zu beachten und auf meine Gesundheit zu achten. Aber trotzdem, alles was ich tue, freue ich mich so sehr für meine Kultur und für die Leute, die ich dann denn doch was so anbiete, da habe ich das Gefühl von geben. Ich freue mich auf geben auf jeden Fall. Und auch mein Business. Ich finde auch mein Business ist für mich so was. Das ist nicht nur für mich mein Business. Wenn ich gute Geschäfte mache, freue ich mich nicht nur für mich selbst, sondern auch für meinen, sag ich mal, für meine Kultur. Zum Beispiel, wenn ich mich mit großen Businessleuten hinsetze oder Geschäfte mache, zum Beispiel mit Deutschen oder Araben oder Kurden oder Chinesen oder Amerikaner, dann die fragen mich, woher kommst du oder sowas. Man redet so untereinander zu kennen, welche Hintergrund hat man. Dann sage ich bin Kurden. Und dann, das ist für mich auch so ein guter Ruf, ich freue mich. Dann dieser, Kurde, ja, ist bekannt, kurdische Frau. Dann ich freue mich immer so sehr, ja, ich habe was Gutes gemacht. So, das ist ein guter Ruf für unsere Kultur. Das freut mich immer. ذكرنا رستوران تاعي داوي خالنجه يا نوبه يامو تقولي ما بحث بكي يعني نوبه كي صاب تشويقه يعني مدیدی بود خواهی چومکی جاره که راستی خوش بود خوش گاته این کار دیگه داره یعنی چاویا راست اش بعد نو خاطر بود بکرم نه چاویا رو چاویا بخده از تربیجم من اول من فرود من جيكي خادن قرد دوری نیوه باجره یعنی للوبك نزيكي اوفي سر محيطي بله و در دستکت اجایوه چه خواسته کریوه بهای نه لبری و هنک هبون عین کاری کنه هنک دانه تاج هنک کریم قضیت ایامو نه یا نو تکتی که نو بخوام از كذا دقرم از حزكم جنجم از تشتغلك يعني جم از كجي كببم از خودم تشتكي تنابه بله از خودم بخاطر كبم ديكور تشيكم ونوف تشيكم واز بلن بكم يعني حتى جيم وقتين بربي تدبيني كم كاسك تنابي يمكن از خو يا كمين بير كاس ناف باجار بريمن داد محلي ابيجم شرقي باكربي يعني فأجي وإنك حازكم وبدا ريستورانتك من جهابو البريماها فين أو ريستورانت مجي أو جي مفاكر تشي مول كده وديس أجي سربوتم بي ممنوع بي كاس كتلك بمول ده فاكر وأو تشانا جي هنا أز عجبهم يعني السياسة مبو هين جنسية من تنابو
فأوتشانا جمرة جيبي وكي تحدي خاص إنه توا كان يعمل أسكتاي كمان مكاتب مجيكي جبر ومطعمك يخل بريما هاتن جنبك فأز حازك دايما جي كاسنا أستكفم ونوف داخلنا بس بتا زحمت يعني دبت بخاص اللي جانش بريكي هاك ودرك نوبا وبري كاسنا هات بدبك حتى تخلكي أز بين النوبي من از نخوز بخواب بحسم از نبي من مازن يعني فازي قمت شو فاكر سا قلت لي قند بيجي ازي فاكر وادي سو بشغلي خير لفتت خطوات ني بزنس دوبر بماشيني وكسر راتبي وخاصة في زماني يقول بالسوشيال ميديا ترويجك وتنشر بك وملات عروضاتني تتشيكل دايما ملات فرهد فبالعكس من تجربة من الخسارة ووقتی دنجی وقتی مشتام گوت نقطه دنجی وقتی استار دبم از جیکی دبم کس نبریه از وجی دشغلینم وقتی از که وجی خو بفروشم از مربحی خو گید کمی و دفروشم تزنی خیر لانم جیکی بری ندشغلین مشغولان و ماشون باش از دفروشم فجمر مربح دی سودات کردی تو فایده یکی باش بفروشید لیشت کی تمام ja Bene, welche Rolle kann die kurdische Frau ihrer Meinung nach heute in Wirtschaft und Unternehmertum spielen? Und welchen Rat würden Sie jungen Frauen geben, die ihren eigenen Weg gehen möchten? Ja, also ich finde, jede Frau spielt große Rolle überall. Genauso wie jeder Mann. Jede Person hat seine Eigenschaft, seinen Charakter und jede Person kann was machen und was finden, was Neues entwickeln, die man wahrscheinlich darüber nicht überlegt hat. Man soll sich nur ein bisschen das freilassen und wirklich diese Angstgefühle bekämpfen und einfach in diesem, was man sich denkt, einfach da rein, weil es ist immer so, wenn man was überlegt und irgendwas, man fühlt, irgendwas ist da, dann ist es richtig. Aber man ist immer so, dass die Menschen binden das mit Gefühle und das ist falsch. Man soll die Gedanken mit Gefühlen überhaupt nicht binden. Wenn man das bindet, dann bindet man das mit Angst, mit, keine Ahnung, mit viele, vielleicht Trauma, die man das nicht davon weiß, von welchen Umgebungen oder keine Ahnung, man nimmt immer was mit. Gefühle auch genauso. Deswegen, ich finde immer, wenn man was machen will, dann soll es überhaupt mit Gefühlen nicht binden. Einfach das richtig planen und durchführen. Wenn klappt, sehr schön. Wenn nicht klappt, dann irgendwas war falsch, muss man nochmal versuchen. Und ich finde, die kurdischen Frauen allgemein, die haben einen starken Charakter. Manche Leute sagen, wenn nicht geklappt, das kostet nächstes Mal neu versuchen. Kostet? Das kostet Geld vielleicht. Bei Unternehmer und bei wirtschaftlichen Versuch, man hat Sorge noch weiter nicht geklappt verlieren. Und man kann nicht wie man will neue Chancen für wirtschaftliche Welt zu bauen, wenn keine mehr Geld, kein genug Geld, keine Unterstützung von den Leuten. Ja, guck mal, wer nicht verliert, wird auch nicht gewinnen. Man verlieren, es bedeutet nicht, dass Ende des Lebens ist und dass man nicht mehr weitermachen kann. Verlieren bedeutet, man soll es nochmal wiederholen, aber besser dann. Und am besten, wenn man das startet neu, dann soll man sich auch ein paar Seminare besuchen. Es gibt Seminare, die dann dafür ist, wie man den Business durchführen kann. Und man soll auch immer ein bisschen klein starten. Also nicht so viel Geld investieren, sondern teilweise investieren in diesem Business und teilweise zur Seite. Nicht komplett. Warum? Wenn man Schwierigkeiten hat, dann hat man schon was hier, die man sich damit unterstützen kann. Und so sage ich mal, in Deutschland, wir haben viele Vorteile, aber keiner merkt das. Erster Vorteil. Wenn man in Deutschland ist und ein Business neu startet, dann 2 Jahre, man bekommt Hilfe vom Jobcenter. Ne? Ja. Also man bekommt Geld, Unterstützung für Miete, für Unterhaltskosten, für keine Ahnung. Man bekommt 2 Jahre Geld vom Jobcenter. Also die Amt hilft jeder Person 2 Jahre lang
in 2 Jahren. Man lernt von eigenen Fehlern, man hat schon den Unternehmen gut gegründet, man hat vieles gemacht. Das bedeutet, theoretisch kann man nie verlieren. Okay. Ja. Man muss aber richtig. Aber viele Leute, die sagen, ja, wir haben verloren, weil die binden Gefühle immer mit ihrem Business. Die paar Monate, es hat nicht gut funktioniert, dann die sind schnell psychisch belastet, schnell die gehen runter. Die gucken sich keine Seminare an, die besuchen keine Plätze, die dann denen so Ideen geben kann, wie die sich verbessern können. Deswegen, ich finde es schade, wenn man das so nicht anguckt und man sich nur auf die negative Sachen konzentriert, statt auf die positive. Ja. Also, زمانه ماشي بيجم از نظام الماني وجاي جمعه وكده. بله. بله برای تصویر جیره بشه فاتیه واسطه بود. خاطرونه. فاتیه یا گیره راک. آره. جیره بشه بود. حمله تخوزی داره ماني همو مشتكي بشينه وحمو تبدك بشينه دينا سما كرتوني سي في او سي في فاتينا سما كرتوني واسطه. Bei vielen Kunden, wenn ich mal gefragt habe, wer du kommst, dann sagte mir immer, was? Ich bin Kohle, sagte ganz stolz, hat die Brust rausgeholt und war immer ganz stolz, ja. Also war mir persönlich immer sehr sympathisch und fragt auch da nicht mehr nach, weil er ganz klar gesagt hat, Alter, ich bin Kohle, ich bin nicht türkisch, ich bin nicht Syrer oder irgendwas, ich bin Kohle. Aber mit so viel Herzblut, so viel einfach kommt so bei ihm raus. Wie gesagt, ich kenne auch andere Menschen, wie gesagt, den Freund, der eigentlich Sinti Roma ist, aber er lässt sich lieber Akan nennen statt Akadevic, weil er Angst hat. Aber gut, ich kann auch verstehen, er lebt in Serbien und in Serbien werden die Sinti Roma werden gejagt. Die Polizei schlägt die Kinder, schlägt die weg vom Spielplatz. Manche, die haben eigene Siedlungen, die nicht richtig am Kanalnetz angebunden sind. Manchmal kommen Schläger rein, schlagen die, einfach nur so aus Spaß. Also ich habe ja auch jetzt viel über Erdogan gelesen und wie er mit Kurden umgeht. Und überall gibt es leider immer wieder das gleiche Muster, das gleiche Bild, dass Minderheiten irgendwie schlecht behandelt werden. Und ich finde es sehr schön, dass ihr euch hier trefft und einen Austausch habt und ja, auch dann deine Erfolgsgeschichte erzählst. Und ich hoffe, wir können gleich ein bisschen Musik machen. Ja. Ich weiß nicht. Ja, gerne. Vielleicht kann ich kann bestimmt noch was lernen von jemand, der auf so kurdische Gitarre spielt. Genau. Die hat jetzt mit dem Bau. Hast du gehört oder gesehen, wie mit kurdischer Gitarre spielen? Oder das ist erstes Mal? Das erste Mal, dass ich jetzt. Ja, wie gesagt, ich muss mich gleich erst mal gucken, was er da macht. Aber wir wollten erst. Aber hättest du mir gesagt, bring Lieder mit, hätte ich Lieder mitgebracht. Ja. Aber ich glaube, das sind die nicht Diskutieren Lieder, ist ihr hört. unbeendet. Und sie können Wir danach. haben noch weitere Fragen. Aber danke, wie gesagt, dass ich hier sein darf. Danke dir auch. Es freut mich, dass auch du dabei bist. Und so tolle Menschen wie du, die so ein, sag ich mal, Meinung frei akzeptieren und zuhören und Chance geben für anderen, dass die sich so zeigen, das ist immer toll. Also ich hoffe, das gibt es vielen Menschen wie du, je mehr. Ich glaube, du hast jetzt auch schon viele bei uns kennengelernt. Ja, genau. Ganz anständige Menschen. Ja, ich besuche unregelmäßig oder bei Bibelgemeinde und ich teile manchmal, wenn ich Zeit habe, Namen. Und ich finde, das ist toll. Das ist toll überall, wenn man mit den Leuten treffen, besonders kluge und gute Leute. Man sammelt neue Erfahrungen. Ja, weil sie halt nicht und neue Erkenntnisse. Weil sie halt nicht den Fokus auf das weltliche legen. Wenn du jemand sagst, Geld ist ja auch nichts, ja. Also, wenn du keine Familie hast, keine Liebe hast, keine Freunde hast, was willst du damit? Ja. Geld alleine zu haben ist gefährlich. Man soll mal was anderes haben und dann Geld. Das ist gut. عشان شو الكرينة؟ من شان شغل كريه؟ عشان شو الكرينة يعني نوع عدد الشولة. شول يعني دبستان. دبستان. شول شغل كار. عشان شو الكرينة؟ عشان نبت هذه الكلمة.
سي ريستورانت باكر وشركتي من عقارات من لدبي من باكر وشركتي من عقارات البدرية ومستشارة مالية من شركتي خاصة باستشارة مالية وجا من شركتي شحن هاي الصينية از بضاعتي مش بتجارة الصينية. اللي جا وتناكو عربة بيجيتن سبق صنايع والبخت ضايع. أو إيه يا دوية إتا وتنا perfect تقولي هالشيء شو لك يبكت اليوم perfect بكت تدبيني أو شو للتأكيرينو تديت أثر مكتي تا perfect كرينا أنا شغلي perfect ببي سر كبه قاركتني هنا هبه يعني هترتوا بيجي يعني تو perfect هندا جحيل دي تخوبيني يعني دبي كود بيجي alles perfekt, alles ich habe alles perfekt gemacht. Das ist man glaubt das nicht so, dass keine perfekte. دي سات jeder perfect macht من Fehler. قلت بس من وقت مكوني من perfect كر جوري سيكه جوري شغل خلك دكن من perfect كريا. باوريا ويدا. بس نتيجة عندك وقت فروتين يعني تقدر ترنكت يعني أكيد تشوفنا على تسرنكت. نو أتشيم عربي جي بيجي. نو عربي. ناس خوزم بكردي عم بعاقبن. نا مجمع فروت نا يعني بسرنكاتية. أفكاركي هفش بزنسك. يعني مثلا وقتي أشتكي دبم تمام دار بوشة مهجورة از دبم چه دکم بناف دکم باشه دفروشم هوا بزنسی خو جوکری هل پرتره این تزانی يعني مثلا مدارم برم تشيكر من جيكري من دم هاسي مع شغلان ببنج حاضر سري برم دركات مثلا هوا بزنس هوا ما يعني من سرنكاتي برعت مسكت بس عجلة زين بله كا برسن دن هبن اسبوع ام دست بموزيكي واوي بكنا شو من هي از فرس جالكن از زمان كتاسي واني دنا هبو شبركو ما شاء الله غير طرف يعني مقابل فرس من اوا نال داود كان جبو من شركه او یک از کی کرده کی نهاد ما بداره من بو من چی دکانی شیره داد ما بکی او یک آد دیا نال داود چی خواست جان خوا دراستی ده و چی خواست به خیال ده او دیوانات خواست مویش فهم بکم جبو کس وقته و فرس من سیان جی سپاسیت داد که میکرد جنک وانی کردی کد سرفا گلی که خلقی و بيجي يعني ليه تخازم كو تدكاني تشيجي هين جبو جنك كردا پیشکش بکی و پرسا که من اول جی بری کو ازوارم ویداره کسی کرد جمرا گوت بو ناد داود نباش از خازم تو برسوا ویدلی اره او سکفی سامر ساعتش نكنا كمان تقعد شو كم جبوتا بكم نكنا عم بين تاخد الألبانيا على الجاري أسكم شتا مثلا شني هان بغربكم إنه جامتا كاس داينكم بله نكما استاقو تاخد جبو يعني مينو كوني سرطة جبو يلا كود بيجو كما سأزبينم أن أسكم شرب بهم إنه تشونا تشكر شتارا ممكن مناسب بحكم من قلك من برفروعي شغل مباكر أظن إنه تشو ممكن كورك اشترى مناسب بيت تكرر دربوس بي تشترى برندق تا خوندي تنا خوندي قالك تشون كي تخطيك دوب ألمانو دو ممكن هذا الشيء طرحكم كابو بدايات وأكيد نجي كملات ما إيك بزنس أسباب بكن بسوجي أس تقريبا يعني نوتة بريمة كاس كل جامو أس خزم كوركي بكن من بروجي من بعد الناس ساكنة بلقي ساكنة بمهاجي و از درمین هان کی گه هوا هانا به خبرت خو ابصارم کم کری از گیدم مثلا نمت کتاهانا کری که هان کی به کتاهانا کری که هان کی به ف حاول بك بتشتي بك معني تصالح خرا بك فبتش ناجي جيب شي من الدغري ديك بشكل عام وخنجي وانا جي مثلا ما بين كوري بشكل خاص وقت مربي البداريه تدخل بعد 10 سال جمع فرنش تابع استربم تمام نکنم کنسروشتی بشخورن معنی برو 10 سال خانه تا منوی تابع ماکینی تا منوی تابع شغلی تا ثابت تابع نظام تابع هوا گی استر پلان دکم
كمستشارة هذا كاري منه بشكل رئيسي بزاني فهبنا خطوات بشكل عام ووكي دنجي برسيتا تدي إنه تبي بس من دوام از بيجم نادا چه تشتي وين زيرك زانش معرفة مميزات ده يعني چه تشتي تك و زيركن بيتري خيال وتجيان تا چه خاص ده براتيكي ده براتيكي يعني چه خاص تنيزيكي براتيكي چه خاص جي خيال و بس من اشتاك بويش ده عم كريم كو نادا داود جيرا چه بيست هين نكنا از بینم خونی من های هر کس که خونی خواهی مرا وقتی دبین هدفی مرا تنه بتسیل بوشی را کرد که چخور وانکی کرد که عشوائي گلک هر انسان که هدفی خواهی بید حتی کم بید و غرب ماشي خاطر خدا فامجي هدفي معايا اتخوزم خستخانه منها بن وك أطباء بلا حدود يعني أسخب بوي رنجد بينهم مستقبلا هذا طبعا تنايا حتى نكنه بس إنه في شيء مدوية جبروي أز بينهم حتى نكون مكريا ولا عم بين 20% جي أز خازم مكريا بس في شيء من هين بريك درجة وإيش مرة كيما خلكت باش كسب مرارة كور بكن ودغربن جبر من قالك ديت ملات مرارة كوردكي بس ندغريا يعني كوردكن جبو مصلحتي خد ماشينا وباشرجي يعني فيدي خد بن ضرر يعني امجي ازبم هاوين مكيمة يعني جامن هانا بس شاندكنا يعني موظفة الجامعة هانا زيداتري نيفس قاتيم جيلي نوبي عزونم انه هانا الجامن بس تشتكي معين سكن يعني يمعني أوراق جنسية يمعني عقد شغل يمعني زمتشو باش يجي هارن يعني نشغل دكن بقلب ورب ونظامي ودفكرن عم بتشتنو كنار ندم عن الشركات إنه جوارا جينا ماما المهم هي دبن مع شيخ دبن وبس هذا جوارا مهمة فكاسي وانكي زرورة بيت الفداية بس بوقت الراهن مادام إنه إيش شغلين بيش تكابي أوكي بس أزمين هبش بجبرك بيستر يعني كسد باش دغربن يعني هاد قال الكاميرا وكي نجي تقول تجي برستا كسي بسمي بيجي از ندنا باش وانا افشتاج نورمانا يعني قالك نورمانا كده هاري تجاري تنابني كاس قشتحاز كم الا ما كاسي اشتحاز كم كاس ديجيتال تكاري مثال كاس بيجم دمالك كده جمتا بده زارو كابن ديكو باب أبده زاروكنا جشتي يا خبابي خو حاسك هنا مع إنه ديكو باب وان يناندني أو ما ظنكنه خدي دكنه وانا راه جشتي دم بشوان خارم هرشتي تبي من زاروكني هنا جدي يا خبابي خو حاسنا كن بينا رازي نجي فجياني ما يجيولو يا تبي بيني هنيك اشتا حاسدكن وهنيك اشتا حزناكن اشتا حزناكن أسبابي وان بكون قالكنا يا ما بيكون خونه دينا انه او مستوى خبيجين انت فانه اكيد نوعا ما اكيد بين غيري حسد هيا نقول بيجي انت فنوعا ما من الحقد والكره تشيد به هذا شيء نورماله وكسني جي هنا بشكل عام يعني انا شخو حازنوكن حتى محاسكن تزوني يعني ف وأيمن صراحة نخمي منه كيش محاسكر كيش محازناكر إما از إرندكم واكد نجي يعني از نكون رأيك كاسي بغير أصلا تبقى إنسان بذهنيته بزنسمان بخبته تنبوش بيش كاسيش تحاز قلت فيفا برسا أصلا يعني ترفيهية قريب بيشي حركة هنا كان يجدور وبلكي تناس نكن يجدور وقولوا كاركتريتات نيش تحاز بر از براستي بيشترا قلك مرصدفية جبر از دايما از تمويل لكم مهرجانات ايفنتات هذا كتشتك شيء بنشاط يعني برزاني از دايما ممول رئيسي أزمة از تمويل لكم هاتم ف ودائما جدا ممولين ده تقريبا از يا كمين كاتشك تسبيكر تمويل كرد ألمانيا ده ناف جني كرد نوابي
نه هنه چندکه مجله بیوتی نه آنها نظام چی بس نه آنش دست پیکن تمویل دکن بس ایه کمین کتشک تمویل دکر ازمه فمددي بالأخص جن بيترمي من ناس ناكن أزوان ناس ناكن أزنابي وان زمت شيء أو أنا بس زانن كل شيء كان عبينا ده جمع حزناكن من برسي مقول شو ما ناتش ما يعني من أزعج ما مجبر يعني أحسكم إنه نوعك التماس شبه أساكن تفكيري ملات شيء من فهم كر إنه دبيجن والله ندى خوجن بمستوى يعني تجيكي بلند برج ما بلندتر يعني كتشك صريح بو انه تجيكي بلند برج ما بلندتر فأس خونا بينم از هندك ما فأبتشتا يعني كم تقبلكم وش ما از حزنكم ندى فهمكم اوكي يعني بيتشوف داني از كاكي كي باشم هيروز از سپاس دکم تو هاتی که بوی میوان من ونشتن براستی خوش بود امین ها که خوزان گهدار بکن امین اکی روش بپرس ناقدن پرسی ما هبه گمان چگره که وابی خونی کریدیت ولا بداری پشتی خوزان افدار جبور مشتری مجالی بزنس دو مجالی ريخستني دو مجالي كولوتري دو يعني دو هاتن دو حاضر بنا بس يعني كور نذكر فعليا اما نكنا جبالة بطر بين نكنا بطر كور دكن هو جبال كخوزان نكنا جلما كور دكن helft dir das auch spielt am kurdische Gitarre وصلش ja سيدي عفوا Alman مرحبا تمام لا أنا يعني جبالي بطر كودكو وبالعكس أزدبيدم حر كسك جم اللي مربي جراك جي خو بقرأ وخو إثبات بكيش بر ملاتكي باري وكيد بين باري فر أزيوت مدية فر إشك مدية فر كاس هان تجي معنا فجراك يعني جي خو حد باري بقرن وام خو بيش خين نجي وأكيد نجي جبو مثلا كورد يعني أزدبينم إنساني كورد خو بزنس هانا فرقولي مرب كوركي تشكل بداري خيرة يعني ألمانيا فر إيجابيته فهي إنه بداري تكوني مثلا ببين كورك خو بزنس خو دست بكي تمام وفي بزنس يجي عم ببين دسولو حكمات يرماتي دكي مثلا عم ببين أول جولة كوركي دست بدكي دسولو جامتج اميجن جوب سنتر كريد دن خورم و خور پرا معاش دمارو معنی بچتی فمرا نایشه تزنی يعني حكومات مساعدة دكي فجارك مرا عاطفي بشغل قري نادي يعني مجرد ما إنسان عاطفي وكور بعده قريدو فاشلي وقتی تيجي كور بكي جاك تعاطفي دينا يوليكي عاطفي تشي وقتی تيجي ببيع ترسم شعور الخوف ترسبين قلق ونظام تشيك فبتشتوش هنا بدم بين الشغل نو جاك تدورت تنظيم كي تبلان كمخطط بينه وجاك تتكابي فوقتها شعور وعاطفي هذا تجي دينا ليكي وتبس بقلق شغلي وتشوفنا يعني أكيد ما رد ناجح حتى لو إعاقة شبيه صعوبات شبيه أكثر بر نورمالة لأنه وأكيد بين تي ممكن بشغلي بقيت نقول تشتغل داس بيكري ممكن مستقبلا تشتكي برجي مازلك هذا فحر شغلك حر تشتكي صعوبات خو هي تشتكي قولي نوتي فهذا يعني نها گر بگریای دست پیکا تجربه خواهد دست پیکا سرگوری خواهد ایتا چه بکرم جداش تشی فکری گر تو بگری فتلی بری دست پی بکی بری تو تجیانا خواهولو دست پی بکی یعنی ها جانا نت شد بجه گر مروف چقدر جیان که 100 سال جیان که 10 سال جیان بکه هر وقت مرا قوی دو گرم وسع بکرا مريح قدام بكرة مريح قدام بقولتا از نهار برسش تركن قرتو فجري فتلي باش وانت شو بكرة انت شو ريح البشرطة عيني بيريا بايا مريح قدام با برسك زحمتها ليه الله ليه مروف جانا ببرسش خاطر كده بجا خاصي من تشتكي دن بكرة بي من نكرة وي كارتر بايان
قزن جوازی به بهتر باسن تشتكي وصل جمته هي دويت آره دا بچیکو قدان کرد شدید آره بلا برس بام بده کرم نکاسی تشتکی بجم بس نپر دغریه آره بس يعني وين كي بكرة باشتر بومش بومن نازل بدأ أشك بيم فازلي بدأ تشكي مازن بيم فالعالمين جي نظامي جي دغري جي بيرفكت فوقتي من شو ذكر سام جي نظامي ذكر أما ملاتن ما إدن عم بيجن من داس بيكر من أول ريستورانت شيكر عمري من داو شاش ونيف بي داو حفت بيم أنا تشك بيم حفظ صار شبدا صاري فمن جي من بيرفكت ذكر إنه جي دغري أما كاسد دور من وكي عم بيجن واند بعد محلات جنديو هان مازن بعمر سنة شهر بنجينا دور من محلات جنديو هان دنارين إنه قش كتير كاتي محل باكرية ورت مطعم باكرية وموظفين وزمتشيك وزبون دارن الهوتيل هاونا برمستفزوز ذكرن حزنا ذكرن إنه أز بعمري كتمانك تشيك مشتكي باكرية خلاكي جنديو وشغلي من وقت وانو باشتره اشتغل خديك نادي بوتن بروح هناك تدكن هناك تبكن هناك تشتكي بكن لا مرادو قلتن دائما تم مرادو قلتن انه ديش خار دلي زي عاديش خار تحسلاب يعني تم مرة يعني كده قلتن معنا من ريستورانت كيف ذكر مثلا جي خديجر نوف ملاتو بالدنك دبي تشني وقتها صار تشني از بيرفكت دكم انا فعلا از بيرفكت دكم انه از من جميك خارم باينه لدرجه خارم عادل نذكره محاصرا تدخل جي خضره وانا مبيو ذكر من قبل خاري متفي خوش به بلاش تي متفي رمبه بلا ما ربحي من دك بس بلاش تي متفي رمبه دكيم تمر شعر ذكر قلت نادا وان كنت زبر بالك خبك جاك تشكي تجاري به من تقولنا ناخذ التجاري بنقول لهم ملات ببين فعلا هذا جيت هبي باشا بله فأوتشتو شوش بي جارك متجاربة وإيد ديجي من جارك أختي كاس برشوري وين كده كي مازن لتشكنا ف جواني عمري جنديو تشيل سالي بين سالي هاتين عمري خد كن إذا ده خد سالي ودبيجن سبادو أكيد بزيستر بفاشلي سبادو نزمت شبه جارك من وجهنا من عاطفة من بزنس جريدو من دق حاري بستري ما بدو قريم نقول شمر مرة قريم أجر كردكم أجر عدو يعني من دق حاري وش أنا جارك من نق حاري جارك ناكل وسريخو جارك ويدا يمكن نوم من ميجي خو بيناش شندبو وجارك مكاري خوجي راس الناس لسه دغري بكرة يعني نحاجي أشتي خوجي بيرفكت بكم أفضل فورم منه جارك شيء مباركي خوجي فكريه سلافتو نكنا مباركي خود فكرم بس بالي مباركي خود بكرة فكري هتشتغل غلط فيه فزوني فنكن مش أغلاطهم معالمي بس تشكي وقت خور حتى معالمي مش أغلاط خور يعني. Gewaschen. Wenn Sie heute eine Botschaft an junge Menschen, insbesondere an junge Kurdinnen und Kurden in der Diaspora, richten könnten, welche Botschaft soll Ihnen nach diesem Gespräch Besonderes in Erinnerung bleiben? Almani memleket mi? Ve Almani bejim. Almani karibo. Wo dawi persa. Ich werde Botschaften, dass man so verantwortlich sein soll gegenüber sich und gegenüber seiner Kultur und gegenüber jeder Sache, was man tut. Weil wenn ich was tue, was mich schädigt, ich schädige mich selber nicht. Ich schädige jede Person, die hier sind. Das hat auch unsere Arbeit und unsere Lernen und alles, was wir tun, mit Politik zu tun. Auch wenn wir das nicht merken oder nicht wollen. Auch wenn wir nur Wasser trinken, das hat mit Politik zu tun. Zum Beispiel, wenn ich bin zum Beispiel so Teenager, ich bin draußen, ich habe irgendwelche Fehler gemacht, wie jeder Teenager. Aber nur weil ich, sag ich mal, Ausländerin bin, Kurdin bin, das wird extrem beurteilt. Es ist nicht wie, zum Beispiel, wenn wir das mit Deutschen vergleichen. Die Deutschen werden nicht so stark gesehen, die werden so
anders angucken. Als Teenager, wir haben auch in diesen Zeiten sowas gemacht, ne? Aber wenn die gucken, oh, ein Ausländer sind schlecht, die haben so und so gemacht, ne? Das wird ein bisschen stärker beurteilt. Oder wenn wir das mit Araben verurteilen, zum Beispiel, der Araber sagen, ja, die Kurden, die machen nicht so gut mit ihren Kindern, zu Hause, Familie oder sowas. Ja, die Frauen, die sind beschäftigt mit ihrer Arbeit, die Frau soll zu Hause sein für ihre Kinder da, damit die nicht so was tun draußen. Es gibt immer extreme Vorurteile gegenüber Kurden, sag ich mal. Weil wir kein Land haben, oder wir haben es, aber es gehört nicht zu uns, sag ich mal erstmal. Und das unbewusst ist so, das wird für uns eine Schwierigkeit geben. Ne? Deswegen, ich finde es, die Jugendlichen sollen wirklich für sich selber verantwortlich sein. Und die sollen sich auch, heutzutage sind viele Social Media, Influencer, sowas, die versuchen immer zeigen, dass Reichtum ist Nummer 1 und sowas. Nein, man soll lernen, man soll Wissen haben, man soll sich bilden mit guten Infos, man soll immer füreinander da sein, die sollen das alles sich nehmen und wenn die das haben, dann kommt automatisch der Reichtum. Nur einfach Geld zu haben, ist nicht was Gutes, das ist eher was Schlechtes. Ja, genau. Ich habe meine Frage beendet. Ja. Wenn jemanden hat eine Frage, er kann gerne machen. چی پرسیوا هبن قارن بکن. کرم کسی زمان خواب خوش قدران از خواهد زمانم سپاسیت دکم و دبستانی تقلکی تعلقی و تعوات جیبو و تجیبه کرد از خوازن زیاد پرسم مختل و اللي كردستان بو اختارون هاتن أوروبا لكردستان قال لك تشوف سري وهاتية وكش كي كرد تهاتي ألمانيا تقو أزي بخوينم أزي بمجيكي جبوي أزي خدمتي كردا بكم جبوي هاوي تشجد فكرة أستخدم بها بزانة بتشجد فكرة يعني أبيجن بقى بنسو برسكينة هوية دبي يعني تو وقاس جهشتي دوي واري يعني واري آبوریدا تا چه پیشگیری دایا کردان کردی خورتی وکا خوا ما چه پیشگیری دایا؟ چه آری کاری تکیری دیواری نه تنی پیشگیری دین ازدواج تاخذ وقتها من دبستان دكوينه مثلا بيزامن بابو ازي دبستاني بخوينم وازي خدمتي ملتي خوبكم يعني اجي باش نتاج خوان سباس هذاكم وتجغيني ابوري يعني تجبوي كرداتا او خدمتك تكرت النابي جا ازلق واسم جبوي كرد وكردستان خدمتك باش بكن نه مثلا ابوري وكاش كي تعطي سيد تشوف سريد ودرباس بويه دجمن تعدا وكريه وتهاتي اوروبا دلينا كي مكانك خوش دي تشوف دفستاني تقوان سباسيتا كم تجيكي بلند تشد فكر جبوي كردا از كارم تشبكم أري خدي دمكي جماعة تشكي كتم مجالي بوليتيك باجي من حسكر يعني دناف بوليتيكي ألمانيا باجي خبالي بكم كتكور جبال هبالد من قال كان وبيعمل بيجن دبيني كاركتريتا أنا تكارت بوليتيك تاعشني جنك باش بكه وأكيد بيجن صدفة جي وقت أزنها في ألمانيا از فری زمان بوم چهار هیوادا و او چاناجی من هایمه دا بون فکورس تنابو بس يعني من حاجة كي بخوينم مش خرم صار يوتيوب خواند و دو چهار هیوادا ألماني دا آخبی فأفتشتاجي ست فريهات من ذاك كاتبين ترجمان ذكر
فكرة تطوع من ترجمان دكتور بو من لاتما الجوب سنتر وانا مترجمان دكتور هم زماني خو باشتر بكم وهم جي محز ذكر يعني يرمتي بكم فبدا مدى وقت مدركت ترجمان بكم ام شون معرض كي نزيكي 25 كسبين جي بنابر بون ج هايميمه او شغنا مدركت قلت نكي كاي ترجمان بكم مدركت من ترجمان كت لصدفة وكده بين بيركك المال وداري بو ترجمان انا اسناكم كيا بس يعني من يرمتيك كتير بس رابي او بيراج مو برسكر قلت شفين جبت الالمانيا مو قلت شار هاي صدمي قلت شار المانيا داخل بيت زان ترجمان ممكن مو بله وتبرت المانيا زاني كستبرت تعلمان تشاو مو قلت يوتيوب او شغنا صحافة جدري قالك هبو يعني ابني جريدة وتلفزيون يجيش هبو رابي بيري بان صحافة كل جوان تشكر مقابلات شيكن أفشار هاوي في ألمانيا ألمانيا آخر بيت تطوع ترجمان كجمع ألمانيا يجي إنه وقت تتطوع ترجمان بكي يعني بيجن يعني بس يرمتي تشتكي قالك جرانا يعني حزكن بمرة مقابلات شيكن من الشرير يعني وقت أنا جريدة ألمانيا لدنيا طبلي إنه كي بتوشك هاتية بنابري وزوفير زماني ألماني بو أو كان جمرة دعوة هاد برلماني ألماني برليني دعوة هاد بان مكرن جم وان مام سيشار روج نيفان نب برلماني ألماني هذا أتشو مدري مام شناس ناكم از غريب من دولتك أهلي من دار بدربون يعني حتى ما هن لبشامل تشيكر و يعني از بابي خو براي خو تاني كمان بدر ألمانيا بو ف أو كانا من أخفت موجود إنه عم تخازن جمريك تشيكن دوس تشيكن سيت تشيكن إنه أكشنا كماسي هنا شوجك بيمشي بس يعني موجود إيه سكارن بيجم أو كانا مرة قوتن عم تخازن فرتر فيش كابت بيجي إنه شخصيتها هاي الناطر سيت الدينكي شتد كماسيها من تدبيجي أشتا باشا فموجود إذا مكابزة بيجم مخكر مجال بوليتيك تشكي من كردد ماجي كاتني من كاز أحزامي كردي جي أز كاتمي راستي من سيركل قلق سر إيشاندنا ومن فير بومجي بوليتيك يعني أز حزناكم مولو بيجمجي بس بوليتيك إنسانة دمريني بهتري راكي يعني أز ولو دبيجي ناب ما كردادا نما كردادا ناب ألمانا دجي يعني بوليتيك عبارة أسكي تشارش ترى بيجم أبرأي من ما ينونجم از دبيجم جي حد كسكي كان يشتين بيجنا إما از بينم بوليتيك مجرد شاركي بيس دبت إنساني كي بيس بن حتى بوليتيكا ناجح بن وإن مجرد نكم إنساني كي بيس بن از شتني بكم نباش جبو بس از بوليتيك نباش بن فمن رنا شخصيتي من رنا أزمة از نكرم أو شنا بكم از نكرم قوتني خلك بغيرينم خلك دروا بكم از نكرم عرفتشتا بواجم جبو بس از مصالحي خود شيكم بله از نكرم فأجبروي من درجة بوليتيك جوري هذا ريا يعني ريا هر زانيانك آزاده نكارت ناف قالب السياسة نكارت جي خواب بكم بله يا من جي وقت من دست كر جيانا خاو خبات وخاندن أو يعني شو ما كيج ناف كيجان بارتيه حسيام يعني دبن نجي ترجمة نا يا تجي لا أو لا تتقبل بكن حتى أو ناجي شريف اختار بكن إيه محاولة بكن بكن ده هرشة بس بحس تنافي بكن شو أو نا تقبل لكن تجرا بيجي أب دغري أب شاشة أب نظام قبولنا كنا بديت وكا وان بديت سر ريبادون عن مليم بي تماما نكره تشني تدا بغيرنا حتى لو تشني ممكن باش بيجي ممكن تشني شاش بيجي مرة نزانة بس نكره بيجي مجرد تاقود خلاص معناتها الإنسان كنا باش غيرك ضد جي تبي كاربكن يعني أبا بله ياك هوزان هذي هنرمنده كلام قصير ماذا مصطفى جبر ام كسب بخدينا
دبینم يعني خلق ما كرد وفيت بيجك درفت لأوروبا هاي يعني خلق ما كرد قدروا سياسات به دبینم تشتكي بيجك كيماسية بالنظام به ام جرك نبس سياسات نبس جانب سلبي تاعها جرك مرة بكابي وجانب إيجابي جبناره إنه في إيش في دل بلاتي ما بكابي بشرعي في دل بلاتي خو بكن دلقا بوليتيكا نه پلیتیک هم نکنی چی کار منو بودن هم نکنی چی کار پیام بود از بیری ما برای کیدن يعني دلنا نقدر تلبي يعني به هو قاعد تخص بس برشامل جما ناكر يعني بpolitik نزيك بلا تنا بين أبي بشرانجي نزيك بلا تنا أبي بشرانجي حقيقة بخوزن يعني اسكي حتى كاري ويجي بوليتيكا بس بأواي وي يعني جيان جي بوليتيكا موجود اما في داخل تدا بوليتيك هاي حتى لو ام نقاط في قوت داس بيك يا خدا يعني بلا بس بدا بلا بس حمد على دلعي مخافة الكلام اري نها بوليتيك نا ضروري بوليتيك حدش تجي بوليتيك هم شو بكن سا بوليتيك تدا هاي بس بوليتيك نا ضروري بحزب باقري دايبه نها رونشتني ما أب بوليتيك بس أم حزب بنقري دانا وين نوايا؟ بل أبا بوليتيك بخا بوليتيك اشتغليك اللاتينية جا مسألة إنسان بابدو بقري دايبه جمع للأسف العصورة تطور ببوليتيك سياسات نعمل سياسة تطور بال اسكي بمتشاو السيطرة بكسر ملات بس بخاب سياسي تشاو عم كيب هفدورة تعاون بكن عم كيب تشاو بهفدورة رابن هذا بوليتيك بخاب نعم هفدورة عم هفدو فهم دكن عم هفدو احترام دكن عم هفدو تقبل دكن حال كسو ياخد بيجي عم هفدو ناشنن عبا جام أحلى بوليتيك أسكن حدث بعد أسوان كيبكم جام المشكلات هنايا وأكيد نجي قبدين موجود تشتكي من ألمانيا قلت بس نظام جورجانا ألماني بيجي أجبر حوالي مولود بهنا بيكون موجو از دخوازم انه شبابد ما جنجد ما وقتي تشتكي دكن بمسؤوليات بكن لانه جحد ما تصرف كيكن سلمى محسوبه يكي بين هبنا كرمان جنب بتشتي بيس كرن يوكي بين هبا كرمان جي بتشتي رنكن وقتي ادارن بزنس كي تشي دكن بملات رو اكيد بين يعني شخصيات ما ضروري دنم ألمان، عرب، كرمان، صيني، أمريكان، كندي از شخصيات ما ضروري دنم شركات تخوها أنا جمرة بين تشكداري أدم از كرمان جمع هذا بوليتيك جمرة نضروري أستكفى بحزب مع ناس بوليتيك فأب يعني قصدي مثل بيه فلأنه حزب كاد حزب ده ناكد حزب ده ولكن بحزب رمكور كان بيجي من دي صراحة مشكي بورتري أزروبن يعني تم حربي مدكرم تم دج سباس فكرة جشت Hast du Frage? Du kannst jetzt was. Also eine direkte Frage habe ich jetzt nicht. Also es ist, ich habe Freunde in Serbien, in Leskovar. Ich kenne viele Mentalitäten und ich weiß, dass Minderheiten sich hinsetzen und mit uns die Meinungen so äußern und dann auch das wirklich in respektvoller Sicht das zu nehmen. Und als ich da meine Meinung geäußert habe und ein bisschen über Projekte gesprochen habe, ich habe es gemerkt, dass werde ich diskriminiert, ich werde ignoriert und alles, was ich erzählt habe, die haben mich überhaupt nicht angeguckt, genau wie jetzt. Wir gucken uns an, von Respekt her, die haben mich nicht angeguckt. Und alles, was ich erzählt habe, wurde einfach ignoriert, die nicht gehört haben. Und dann, die haben sich nur halt mit meinen Mitarbeitern Kontakt aufgenommen. Ich war so da in diesem Punkt so schockiert, sag ich mal. Ich habe natürlich mit denen gestritten. Und dann, das war direkt bei mir so den Punkt, oh mein Gott, wir Kurden oder Europen, wir haben sehr viel Unterschied im Vergleich zu anderen Personen, zum Beispiel Araben, auch wenn wir hören viel immer so in Dubai oder sowas, die sind sehr reich, es gibt so viele europäische Leute in Emirat, aber trotzdem